الرحمن الرحيم وبالحق أنزلناه وبالحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يدعون ويزيدهم خشوعا قل ادعوا الله أو ادعوا الرحمن قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك الله أكبر صدق الله العظيم نور المسيح إله Zango Abdulaziz pour sa belle lecture. Donc nous allons poursuivre rapidement avec la deuxième partie qui est le mot de bienvenue. Distingué commandant de la deuxième région militaire, distingué président de la communauté musulmane. Burkina Faso, invité d'honneur de la cérémonie, chers parrains, honorables membres de la communauté musulmane du Congo de la Source, respectables imams de la Ligue islamique du Faso, distingués représentants du CERFI, estimés membres de l'AME, chères associations des îles qui ont contribué à cette organisation, à l'organisation de cette cérémonie. Chers anciens élèves du centre Alfaro, nobles femmes des différents centres féminins, chers coopérants des Azhar Ashari et des Turcs, mesdames et messieurs, c'est une immense joie et une profonde gratitude que nous vous souhaitons la bienvenue à cette cérémonie de fin de mémorisation du Coran qui est la 19e promotion des centres Al-Faro. Nous sommes réunis ici aujourd'hui pour célébrer un accomplissement des plus nobles qui est la mémorisation du Saint-Coran
par nos sœurs élèves, un effort qui témoigne de leur dévotion et de leur engagement envers la parole divine. Votre présence en cette occasion spéciale honore non seulement nos amis bourgeois, mais également tous les musulmans. Elle renforce notre unité et notre détermination à œuvrer ensemble pour la division et la pratique de l'islam dans notre chère nation. Nous tenons à exprimer notre profonde reconnaissance au président de la communauté musulmane du Burkina, invité d'honneur, dont le soutien constant est une source d'inspiration pour nous tous. À notre parrain, merci de votre générosité et votre engagement. Vous êtes un modèle pour nos aînés et une source de motivation pour notre communauté. Que Dieu nous donne la santé et plus de longévité pour être à nos côtés. Aux membres de la communauté musulmane de Bobo Dilasso et aux imams de la Ligue islamique du Faso, merci pour votre présence et votre bénédiction. Votre guidance spirituelle est essentielle à notre cheminement. Nous saluons également les services et l'AMB, aussi que de nombreuses associations des aînés. Sans votre dévotion, sans votre dévouement et votre travail acharné, cet événement n'aurait pas été possible. Aux anciens élèves du centre Al-Faro, votre exemple et votre soutien continu sont inestimables. Aux femmes des différents centres féminins, votre engagement envers l'éducation islamique et votre soutien indéfectible renforcent notre communauté. Enfin, nous exprimons notre gratitude aux coopérants comme Al-Azhar Sharif et les Turcs, dont la collaboration est une véritable bénédiction pour notre centre. Que cette cérémonie soit une source de bénédiction pour nous tous et que nos efforts communs soient acceptés par Allah, le très haut, qui sur nous accorder sa guidance et sa miséricorde dans tous nos projets futurs. Que la paix, la quiétude et la stabilité reviennent dans notre chère patrie qui est le Burkina Faso. Donc, c'est sur ces termes que nous vous présentons les bienvenus. Donc, rapidement, il est pour la voiture Fahadini. La Fahadini, comme je vous Fahadini, parce que la voiture est encore la même. Donc, le cours de la voiture Fahadini, on a yawni ngamfa anyiri fanga iwo me yai bangne iwo wo ba kar business kar qur'an an tasa la wo ro ba mfa ba ban bale ya silama fa dai wo ya ayo ya dina men na lai wo ya o men mi da me ti iso ba ta ba i han so ta me mi da mi ti den tu ba me dina ta ba e ya ban dika Burkina Faso ha ji ni. Donc, répondre à l'écart où se montent, quoi va y mener. Donc, il n'y a pas de quoi être où se montent. Donc, on va dire que pour lui, on va dire que c'est un diamant. Un diamant faux, quand on a tapé une ville belle à Jenny Faux. Là, on a dit que c'est un diamant. Il y a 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 un diamant. Ayo boya wo chaye ma ka lo na fo ay islamo bela je je boya na ka nani ay wa ay dina re boya don ni ba ira ka fo fana ko nyo mo ne de ni ba ira ka fo nyo mo de ne de no fana do manga jabula o ba ira ka fo ko amana se ka dina yere ke Burkina fa an na ni bela je ni na don ni le tiye program ka deuxième partie donc c'était
le deuxième point du programme. Nous allons passer rapidement maintenant au troisième point qui est la parole de notre oustaz bien-aimé Mohamed Marsoba, qui va prendre la parole au nom de Marquez Al-Faro. Allez, d'accord. الحمد لله الذي يصطفي من الملائكة الرسل من الناس، إن الله سميع بصير، والصلاة والسلام على النبي المصطفى القائل: خيركم من تعلم القرآن وحفظه، وعلى آله وأصحابه الخيار ومن اهتدى إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. طبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة منزلا. باسم أساتذة المركز جميعا، بداية من مؤسسيها ومدراتها وأساتذتها ومشرفيها، الشكر والتقدير لكل اسم وشرف وفضل ومكان. ثم إنه لشرف عظيم خدمة القرآن الكريم، إنه شرف وتكليف بقوله جل في علاه: وإنه لذكر لك ولفضل فسوف تصدق. أيها الإخوة الأحباب، لكي تكون من حفظة القرآن أو من قراء القرآن أو من مدراء مراكز القرآن أو من محفظي القرآن أو من خدمة القرآن، فهذا شرف عظيم جدا لا يعلم قدرها الا الله سبحانه. فاذا ما وجدت نفسك في واحد من هؤلاء فقل الحمد لله الذي فضلنا على كثير من عباده. ثم انه لجدير بنا في هذا المقام ان نعرف من هو هذا المصطفى، ومن هو صاحب هذا الشرف العظيم والتكليف الرباني، ولماذا هو وكيف هو وما لنا فيه وما له علينا وكيف السبيل اليه. انه مركز الفاروق، ام المراكز في بوركينا فاسو، الذي اسس على يد صاحب الهمه العاليه مؤسس جمعية القرآن الكريم في بوركينا فاسو، ومدير مدارس السلام، والمشرف على المركز الفاروق الشيخ أحمد محمود صنوبر حفظه الله ورعاه. افتتح هذا المركز في 2003 بحضور سفير المملكة العربية السعودية بصحبة الأمين العام للهيئة العالمية لتحفيظ القرآن آنذاك. وأسس أيها الإخوة الأحباب بهدف إيجاد بيئة علمية نزيهة لإيواء طلبة العلم وإخراجهم حفظة لكتاب الله مع التمكن في حدود الشرعية واللغوية، كما يسعى لإخراج طالب القرآن النموذجي في خلقه ومعاملته، ليصبحوا بعد ذلك كوادر يسعون لنشر الكتاب في فروع البلاد. ولتحقيق هذه الأهداف أيها الإخوة الأحباب،
فإن المركز الفاروق يعمل على تقنين الطلبة علميا في حفظ القرآن الكريم والعلوم الشرعية لمدة 3 سنوات، بحيث يتخرج الطالب بشهادة ثانوية العربية يمكنه بعد ذلك الالتحاق بالجامعات العربية المختلفة. والمركز يوفر لأبنائها السكن مع المعاش الكاملة والرعاية الطبية، ويخرجهم مؤهلين للوعظ والخطابة والقيادة، ويقدم الإنجازات القرآنية المتميزة للمتوفقين للمتفوقين منهم. وعلى هذا فقد خرج مركز الفاروق منذ تأسيسه أكثر من 400 طالب، وهم ما بين دعاة ومعلمين ومحفظين ومدراء المراكز والمدارس في مختلف البلاد وحتى خارج بوركينا فاسو مثل غامبيا والسنغال وغينيا وكاميرون ومالي، مع شرفه في العلم ففيها خريج مركز الفاروق يعلمون الناس القرآن، وكذلك ليبيريا منذ الدفعة الأولى 10 من الطلاب من الكوادر الطلابية تخرج من مركز الفاروق يعود دعاة وفاتحين في البلد الذي يسمى ليبيريا. وكذلك في ساحل العاج لا يعد كثير القرآن في غير مركز الفاروق الذين يقومون بمهام التحفيظ وأسسوا المراكز في ساحل العاج. وأما في بنين فقد تم تأسيس مركز قرآني نموذجي وسمي باسم مركز الفاروق، والذي أنشأه هو أهل تدريب مركز الفاروق من الدفعة الثانية، واسمه محمد قبر الدين، أنشأها في مدينة بورتولو في بنين. كل هذا من إنجازات مركز الفاروق، فالحمد لله رب العالمين. ومن الخريجين من واصلوا دراستهم حتى وصلوا الى مراحل الدراسات العليا والدكتوراه وتخرج. وكذلك ايها الاخوه الفاضل، مركز الفاروق له هدف اعظم من كل هذا، فان مركز الفاروق من اهدافه العظيمه ان يقلده بقية المؤسسين ليؤسسوا مراكز كثيرة في بوركينا فاسو يحتضون لمركز الفاروق في أداء مهمتها ورسالتها، لأن وحدها لا تكفي، وعلى ذلك في بوركينا فاسو فقط. في رمضان الماضي سمعنا تقرير في هذا المكان بمناسبة المسابقة القرآنية التي أقامها جميع الشباب جميع التجار إن شاء الله، فقد أكرموا 15 مركزا قرآنيا في بوكو فقط، بعضها لم نسمع عنها، وكل ذلك أتى بعد تأسيس مركز الفاروق. حقا لقد حقق يعني كثيرا من أهدافه، ومن أعظم أهدافه أيضا أن يخرج حول الكتاب ويحملون الإنجاز العالي السنة المتصل، يأخذونه على أيدي مشايخ قراء متمكنين في علم القراءات من الأزهر الشريف. وهذه هي الدورة الثانية أو الثالثة التي يدخل فيها الطلاب ويحملون هذه الإنجاز العالية إن شاء الله كما سترون تقريبا. ومن أعظم أهداف مركز الفاروق أنه إن شاء الله تعالى يسعى إلى تحويل هذا المركز الفاروق إلى كلية قرآنية يتخصص فيها طلبة العلم، ويتخرج قراء في كل ما يتعلق بعلم القرآن الكريم. فهذا المجال نادر جدا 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 في بلادنا. نسأل الله أن يوفق المركز الفاروق وبقية المراكز في أداء مهمتها. وأما السبيل إلى المركز الفاروق أيها الأخوة الأفاضل، فالشهادة العيدانية الشرط الأول،
ثم الشهادة الطبية بسلامة الطالب من الأمراض المزمنة. وكذلك عليه أن يتجاوز امتحان القبول وأن يتجاوز عمره 18 سنة، ثم يشارك في المقابلة، وإذا منها يتعهد بدفع الرسوم الدراسية. المركز المرض فيها أساتذة متمكنين في العلوم الشرعية وفي القرآن الكريم، لا يقل عددهم عن 10 أساتذة مع قلة الطلبة. فمركز الفاروق لا يأخذ في السنة الواحدة إلا 20 طالبا أو يزيد قليلا لكي يركز ويخرج النماذج من الطلبة. يستطيعون أن يقودوا وأن يديروا وأن ينفعوا المجتمع. ولا ننسى في هذا المقام أن نشكر أساتذة المركز المؤسسين الذين يبذلون هذه الجهود الجبارة للإسلام والمسلمين ولهذا البلد المبارك. هذا لا نستطيع أن نقوله كل شيء، ولكن هذا بكل اختصار. وجزاكم الله كل خير، ونقدم بترجمة إن شاء الله تعالى للإخوة المحليين. أمي من صلى الله عليه وسلم مالكو كريكري وكاكا جيبوني كعدم اليوفان كريكري هو لأقل يسونا من مقرب كيسي نما دفعني أبي أمو سبحان الله على يعجبني على ميكو قوان لك سنهر ما ويدو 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 فانا كم غير لنا كيسي نما دفعني أبي أنا كسنه سنه وانا كسابة بيليو نمو مغطوك كان سرق على كفر كان ليو كنتي ميكو في ليبال مو كاو بيلي يدي فوني سنة كفوني بيلي أو كان ناني ميكين أو سنيرا كبوتو akatama yola saniyara ayaw la sisa arjana ko ninna ninna alako kena wo bele jeni inika joyo markaz ka tramo ka fuyidi inika samadeya inika bunya teka bunya mi pam kala ma ko ta tramo abele jeni ka bunya mi pam oti ni ko fe ami fe ta ko ni ko markaz ka baro la kayira wala kayrawda ni yero so pramus bawo cheke walma qur'an karamo bawo cheke walma qur'an direkte bawo cheke walma qur'an barake bawo cheke walma afina se bawo cheke ika wo ka fo Allah subhanahu wa ta'ala je wo tuma je wo mi ni ala te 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 ka mo na bi ni fe ika ba ka الحمد لله رب العالمين. قلت من المفاتيح الموضوع ان قال جويرا الفيل نو يقرا عنها باي يدينا ويجوني ولي مركز الصوت مركز الصوت ويجوني نور معكم ابي مبارك اكل يدي يدي نبي في مركز لا اله الا الله اما ذاك يقول مركز الصوت اسسنا كيف يدري مين بورو؟ تسوتي مين بورو؟ ولي جميع القرآن لي أسوساسون pour la révélation des saints Corans ni ama ni aule de ba no yina ba salam ka dire dire ani ma ba si fawo yere ka mo shi shi ba shi asisi ba aule de de ni no no yina ka ni ana ka ta mo shi الشيخ أحمد محمود صمرو أرقى قرصي أنا قليلا أنا قلناه أن يكفر عن بلدنا مركز دائرة جنة طوح ولونا أرسلتا أما سجلت ميبي أورغانزاسيون مونديال كل أورغانزاسيون دي سين طوح وكا سكرتير جنرال كوبي أقول أدائي لأكم مرحبا أنا قلناه أدائي لأكم بيلي
parce que waati na fama kali wala fui ti ko ko na mo bi nyaa ci ta fa bi na ni ko sa ahmad sanou ay ni tama ni te marka ke si si na wa bi na wa so ay sa an ke ba satan ko na bara la ko fe ay marka sa bi so ka si si mi ba ina ka fo Allah subhanahu wa ta'ala ayal be na se na ngani an kai wa Allah subhanahu wa ta'ala ayal te na bi ka te bo bi kome han be nya bara wa ti na sa wa sa am bi marka sa ro ba je ni ko te ni ko fe o je ti pele pele ba la ni pele pele ni fa na ba ma ko ni aka kala ni mu bo o ya so ki na ni nya ko bo wi lo ki ko wa ko na ki du si sa ba ti ko ku na si ka ni ma akara ko ma abu da ko ma ye ya ma ki ni o ti ni ko fe kala ni mu ka bo ka ke جماعة كاتي الإمامولي، أبي خطبة ويا، أبي إدو سليم، أبي كا دركة ni ya ye do ba ko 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 ni ti ku wa na Burkina Faso so be ka kon sa mo wa ya alhamdulillah rabbil alamin o ti ni ko fele ba ba barka sa ko pour ya kan ni la ni da ba ay me be abi dem sen sino abo ta kana no ma ta sa du ni de ni ya sa le ko da ba ka ke ti la ke ko so sa ke o ti ni ko fele do tro be le ibo fele les sabah samay ko abuna asi sakay from this ni mi ta ka flow ta ta ka ay ko so ko fle ko so ko ti ni ko fe kala ni nu ko akadre ko kay ti fawle ni ma ko sika ko sika ko le jere jama ko ni am mo mo ta ka bla mo nya fiti mo ko chama bo ni ko kala ni ma mo ni ko kala de ter mo ni وكان فني والله عن سيرة بيتي ولا دبي مركز فاول أسيسينا كان سيدنا أي كلامي من فوق أكاتشاني كلامي كمينا أكاتشاني مو كمينا أما كتافو مو كمينا بيقول لك وقت مني كفاية أنا كم كفاو مركز فاول مثلي سني كلامي من كفاو ويسو كنا سباتي مو كنا كاليدامو لمو كودا وقتي ده وكان ما diplôme pas mimé n'a pas sa force à bon diplôme de yé même le nyaé le wé aka buna bé diplôme ni a sele ni ma ko ne le corona ta ka sa se ka sa ya ka sa se o fana ya ka sa se ka di o fana ya ka sa se foka ta si sa ba ke ni ya mo kira ke se ba fa foka ta di kira ya ma ka ta di jiri ma ka ta di rabu bi ni is ti ah ni ba ni shada ni pour que aka la la ka fo ko shada ye le tamna andro mu le ande barka ko karam lo do tre karam lo mu be ni ni ko arab tula o bil ahas al azhar al sharif qurana bu boni wora aka la nya tam pele je ni do nu bo o bi bi ni lo ya mo ni ya shan sama na ye kala lo mu na bo ni bi ja abna yi insha Allah ta'ala sanji doni wani numuno fira awon abo hanu sawlo sa marka nya ta bula numuno fira nya bora amade ko hu ko amade ka tini tini wa min bi tini na sewu uri ko be la be numu fa ma ka to fa be la be insha Allah sawlo sa amti numu mi fira nya bora ijaza tu qur'ani ya wa ya mane shuyukul azharu fi abo ka shuyukul kina me ka doni abna insha Allah Umar ya kai ne
نزلنا روايات لهم خاص عن الشوفة. الله أكبر. قولوا هاي كان أنا أقول مركز يدك هذا في القناة. أبي في كتاب القرآن كلا نيا كم يدي لي أكسر سياح تابع كذا بس يا مو هذا. دي يا مو كنت تيجي نقول كذا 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 كذا. ما شاء الله. قولوا كمان مركز كذا. أوكي تيجي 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 يدي. لو بقى مركز يدك هذا كم يدي ما كذا. جميع القرآن نعم. أتفوق في القرآن برشة كسيسي. أنا أقول كذا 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 جمعنا وراك. كاوس. فرفينا بكرة نسيب. إن شاء الله تعالى. وبين بعض الديوان سوسان فاج، أكون دوسي حفوني أنا بوني، نو كلام أمنا، أتا إزامين تدخلوا في، كذي كوبا أتا، وتبيني كوفي، ناي إزامين لازم، أبونا كوسا، أنا دم كونغورا، كونغورا ميكن تبني أبى، موكاو نا دافي دوبي جي كاتي، موكاو نا دافي دوبي جي كاتي، مو موان دو، أكاني أبى بس أبى وتو دو، سوسان كوسا سينفو، أكادري كوان. الحمد لله عبد الله إذا تفوّرنا كمان صلاة بري فرّا كمان صلاة نسينا أبو صلاة فور فنا كفو كفارة كام دم كمان من بوك أن كدري نوني ما في مركز كم ما ورد كوني أربعة كندي ولا بفرنسا نام كوني فصل ركبة كمان دي كده دي مين نامو كده فور فور جوكانا Ni barang itu kalau perlu dorongkan fikiran semangat atau dorongkan misalnya. Ni barang itu dorongkan misalnya.
Nous remercions notre professeur Mohamed Mansoura pour cette brillante présentation du centre Al-Faoul. Donc, comme il a déjà pris un peu de temps, on va juste brosser un petit résumé de ce qu'il a dit. Donc, il a présenté Markaz en commençant par son fondateur, qui est notre oustad présent ici, Ahmad Sonoro. Il a montré tout l'effort qu'il a fourni. Même avant même d'ouvrir le Markaz, c'était quelqu'un qui vivrait pour la parole, pour l'apprentissage de la parole de Dieu qui est le courant. Voilà. Donc, c'est après tout ça, voilà, il a pu mettre en place l'association de mobilisation du courant au Burkina. Ne trompe pas du nom. Voilà. Donc maintenant, c'est après ça que il a pu fonder le centre Al-Faoul. Et c'est de là maintenant que nous voyons le fruit aujourd'hui. Donc nous sommes actuellement au 19e, à la 19e promotion, ce qui veut dire que depuis le début jusqu'à maintenant, Markaz a pu faire sortir plus de 400 élèves. Plus de 400 élèves qui ont pu mémoriser le Coran. Et ces 400 élèves-là aussi, comme il a si bien dit, voilà, sont productifs aussi. Voilà, ils ont pu aussi marquer, voilà, même au Burkina, que même à l'extérieur. Voilà, au Burkina ici, beaucoup ont fondé aussi les centres de mémorisation coranique. Voilà, beaucoup sont des imams, beaucoup ont continué dans les universités. Sans oublier qu'on vous a dit qu'au Markaz, on vous recrute avec le BPC et vous mémorisez le Coran. En même temps, vous continuez les cours classiques de Medressa du second cycle. Donc, ce qui veut dire qu'à la troisième année, les élèves que vous voyez, ils ont non seulement mémorisé le Coran, mais ils ont aussi passé avec succès leur examen de baccalauréat arabe. Donc, depuis le début, ça a été comme ça. Donc, ce qui fait qu'actuellement, il y a beaucoup même qui sont devenus des docteurs dans différentes disciplines. Il y a beaucoup aussi qui sont toujours sur les études. Donc, les bienfaits de Markaz, on ne peut pas dénombrer. Voilà, si vous, à l'extérieur aussi, comme il a pu bien souligner au Bénin, ce n'est pas seulement au Bénin, même au Gambie, Côte d'Ivoire. Voilà, chaque fois, il y a des gens qui viennent pour apprendre. Voilà. Et surtout, le cas de Bénin, il a dit que même il y a un élève qui a fondé même un centre de mémorisation coranique, il a nommé, il a donné le même nom, Markaz. Voilà, Markaz. Donc, ce qui veut dire que vraiment, les bienfaits du centre El Faro n'est plus à démontrer. Voilà. Donc, sans trop tirer, voilà, c'était un peu en résumé ce qu'il a essayé de dire. Donc, ça me dit, il n'a dit qu'à quoi il va, car il s'appelle Mohamed Mansoura en Mouniga. Il y a Markaz Al-Faro, Nafar Amla en Mouniga. Donc, allez, on peut aussi m'amener, Markaz Amel Hansi, Toto, William Tiara Karasa, Mapam, Tifami, Moulin Mina, il y a Ahmad Samoro, il y a Yen, Sim Markaz. Sim Ramé, apa mama musuh aku wa sing ramai pasti di markas deh ada yang sing kurang nak cuma si anak pasti mau si markas deh ada dong yang mau anjing ini trouble semua lah orang anjing di markas
Donc, en Zimbabwe, Marca, ça m'a dit, on a un Donc, car on dit, c'est ton plus grand ami, ou ira, car discours n'a pas. Car on dit, ça m'a dit, on a pas, mais, bon, il y a pas Burkina, c'est ce qu'il a dit. Hata, Burkina, pour moi, là, Côte d'Ivoire, Bénin, Gambie, voilà, donc, Togo, donc, Kourana, mais il y a des gens qui Kourana, les Ronto, n'a pas de halité à son. Donc, il a dit, Marcaz, elle faroka, Quand il y a des gens qui ont été en train de se faire, Allez, on dit ça, Kourana. Attendez, continuez à faire un an. Donc, on va faire des choses qui sont en train de se faire. On va faire des choses qui sont en train de se faire. Donc, il y a des choses qui sont en train de se faire. Et les choses qui sont en train de se faire, c'est que les choses qui sont en train de se faire. Donc, il y a des choses qui sont Markaz ang kong easy at karasama rin kung ano may abuso na hindi ka wotol. Donc nous allons poursuivre notre programme avec la parole du représentant des élèves qui va prendre la parole au nom de l'ensemble des élèves. Donc il n'y a pas de deuxième et il y a quatrième point. Il n'a pas de carrière. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنشأ وبرى وخلق الماء والثرى وأبدع كل شيء وذرى لا يغيب عن بصره صغير النمل في الليل إذا سرى ولا يعزب عن علمه مثقال ذرة في الأرض ولا في السماء الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى خلق آدم فابتلاه ثم اجتباه فتاب عليه وهدى وبعث نوحا فصنع الفلك بأمر الله وجرى وآتى موسى 9 آيات فمن ذكر فرعون ومرعوا وأيد عيسى بآياته تبهر الورى وأنزل الكتاب على محمد فيه البينات والهدى أحمده على نعمه التي لا تزال تطرى وأصلي وأسلم على المبعوث في أم القرى صلى الله عليه وعلى صاحبه أبي بكر في الغار بلا مرى وعلى عمر المنهمي برأيه فهو بنور الله يرى وعلى عثمان زوج ابنتيه ما كان حديثا يفترى وعلى علي بن عمه بحر العلوم وأسد الشرى وعلى جميع الآل والصحابة الذين انتشروا فضلهم في الورى وسلم تسليما كثيرا وبعد بداية أرحب برسالة الحضور سماحة المشرف العام الشيخ أحمد محمود صنغو وأرحب بالمدير العالي فضيلة الشيخ الدكتور عبد الرحمن بازي وأرحب بالسادة أساتذة المركز عامة كل باسمه ومقامي أسأل الله لكم البركة وطول العمر وكما أتقدم بخالص الترحيب لأساتذة الأزهر الشريف المبعوثين إلينا حقا تشرفنا بكم وانتفعنا جدا بعلمكم الغزير شكر الله سعيكم وجهدكم الفائق وتحية طيبة لكل القائمين على أعداد هذا الحفل الكريم على رأسه إدارة المركز الفاروق
وأعوانه لخدمة الكتاب والسنة، نشكركم على جهودكم الواضحة الملموسة، فشكرا لكم وإلى الأمام دائما. ولا ننسى الترحيب بالحضور الكرام من الآباء والأمهات والإخوة والأخوات، وعلى كل من شاركنا وشرفنا بالحضور. جزيتم خيرا وكفيتم شرا ووطأتم سهلا. أسأل الرحمن أن يجمعنا في جنان الخلد مع كل الأحباب. أيها الأساتذة الأفاضل، يسرنا اليوم استقبالكم في هذه المناسبة الكريمة، حفلة التخرج الدفعة 19 من مركز الفاروق ودار الشقائق قسم البنات. وفي هذه المناسبة التي نسعد بها جميعا، نرى البسمة على وجوهكم والسعادة في أعينكم، وخير ما نستهل به في يومنا هذا هو ذكر الله تعالى. نشكر الله على أن من علينا بختم حفظ كتابه، كتاب لم يأتي من بين يديه ولا من خلفه باطل، تنزيل من حكيم حميد. يسرنا أن نقول في شأن مربينا فضيلة الشيخ المشرف العام أزكى التحية وأجملها وأطيبها، أرسلها بكل ود وحب وإخلاص على جهوده وسعيه لتقدم هذا المركز المبارك. هذا يوم وقفة وتحية وتفاخر تعلم بمعلم الأجيال، أنتم من جعل الحياة مضيئة بالنور علما في أجل وصال، جعلتم المعارف زهرة فواحة تسري إلى الطلاب دون محال، أهديتم سنين العمر بذلا دائما كيما يشيد خالص الأعمال، بنيتم بها صرحا يجاوز هده سقف السماء بهمة الآمال، وغرست للأوطان نبتا يانعا ليعود يثمر في ربى الآجال، فجزيل الشكر نهديك ورب العرش يحميك. وإنه ليسعدنا بنقل التحية الممزوجة بالبركة إلى المساهم الموقر الأعظم، فضيلة الأستاذ أبو بكر التراوري. الله أكبر، كل شيء زانا، هذا الأستاذ فضله قد بانا، طوبى له رجل المواقف إنه، نعم الصبور سلوه كم قد عانى، ما كان يركم للفتور وإنه، في الخير أفنى عمره إمعانا. يا أيها الباني بنيت عقول من قادوا الجيوس وأسسوا بنيانا، كم قد أهديت بإذن ربي تانها وثقلت من فكر جزيت جنانا. وما زلنا نواصل بنقل أزكى التحية إلى كرامة الأستاذ المبجل فضيلة الأستاذ فضيلة الشيخ محمد جلو. يا أيها يا صانع الأجيال، أنت علامة للأمة المثلى بكل مجال، كل العلوم أتتك تشكر حظها من بعد ما كانت بليل ضلال، أخرجتها للنور علما نافعا ومعارفا تحيا بدون هزال، غزيتها بالصدق دون خرافة ومنعتها سقدا بدون زوال، أجريت أنهارا تسيل عزوبة وعلى الضفاف أزاهر الأعسال، جعلت التكاتف والعزيمة سلما للمجد يشرق في فضاء الآل، نقدر جهدك الفائق فأنت أهل للشكر والاحترام، أسعدكم المولى وجعل ما تقدمتم في ميزان حسناتكم. وإنه ليشرفنا في القول لصاحب الفضل والكرم المحفظ المربي الشيخ أستاذ محمد مغصوبة، معروفكم الذي صنعتموه من أجلنا جعلنا ندرك أن هناك من يستحق الامتنان والعرفان إلى أبد الزمان، لقد كنتم لنا خير معين وخير مساعد بعد رب العالمين، كلمات الثناء لن توفيكم من حقكم، شكرا لكم على أعطائكم. معلمي هل لي من هذا المقام أحدي بنظرة اشتياق ممزوجة بالثناء الجميل، وددت لو أني سطرت فيك كلمات أجزيك بها على فترة عنائك الطويل، تبقى لنا رمزا نتفاخر بها ونبراسا تضيء حياتنا في البكور والأصيل. أستاذنا لولاك عشنا في ظلام باهت ولحاصرنا الجهل وانعدم فينا الدليل، معلمي بشراك فإن الإسلام أعطاك قدرا وسلاما زكيا باحتوائك القلب العليل، انت شرفا ومكانة يتنافس إليها كل أصحاب القول الجميل، عذرا يا أستاذنا عذرا إن بدر منا ما يسوء خاطرك وإن كان ذاك المستحيل، ستظل فينا بأخلاقك سمحا عطوفا تنير دروبنا ابتغاء المصوبة من رب الجليل، نشكركم كل شكر من أعماق القلوب فقلبكم حمل الخير وأعلنه، شكرا لأنكم أملأتم قلوبنا الدفء والحنان، لا أضاع الله لكم أجرا وكساكم من العافية دهرا. ويسرنا أن نوصل بأرق الألفاظ إلى أناس أكرمهم الله بالقرآن ووهبوا للقرآن أرواحهم وأبدانهم وهم أصحاب التميز، فضيلة الشيخ راضي معاون محمد الجناني وفضيلة الشيخ محمد صلاح السعداني عبد العال، فلهم أقول
نكرم بقوم أكرم القرآن ووهبوا له أرواحا وأبدانا، قوم قد اختار الإله قلوبهم لتصير من غرس الهدى بستانا، زرعت حروف النور في شفاههم فتطوعت مسكا يفيض بيانا، رفعوا كتاب الله فوق رؤوسهم ليكون نورا في الظلام فكانا، سبحان من وهب الأجور لأهلها وهدى القلوب وعلم الإنسان. ونشكر كل أساتذة المركز، أنتم فخر لنا وجزاكم الله عنا خير الجزاء، على كل ما بذلتم من جهد لقد أبدعتم فكان الإبداع جميلا، ويا لها من أيام قضيناها معكم وكأنها وقفة لحظات العمر التي أسعدنا بها في كل ثانية ودقيقة، فأنتم بناؤون للعقول وفاتحون أبواب المختلفة للعقل. إليكم أيها المجاهدون في ميدان التربية، ولقد حولتم الجهل إلى العلم والظلم إلى النور، نشكر جهودكم ونقيم عملكم، فأنتم أهل للتميز، ما أشرقت في الدنيا ضياء إلا وكان من ضياء المعلم أمثالكم. يا قادة الشعب، إن المعلم للشعوب حياتها ودليلها وأطاعها التفاني، إن المعلم للشعوب حياتها ودليلها وأطاعها المتفاني، فإذا سألت عن الشعوب فلا تسأل عن غير هاديها فذاك الباني، لا يوجد ما هو حق من العرفان بالجميل، شكرا لكل معلم فهم قلم التعليم النابض، جعل الله حسن الختام نصيبكم والفردوس الأعلى مثواكم والرسول الكريم رفيقكم، جعل الله العافية لباسكم والسعادة تغمركم، أنار الله وجوهكم، سخر الله ميزانكم بالخيرات والحسنات، بارك الله لكم وجزاكم الله خيرا. ولا ننسى الشكر والتقدير للذين سعوا لنجاح هذا الحفل الكريم الذي تحت رعاية الحاج كنيمة بارو رئيس شركة صوبة، والشيخ موسى قندا رئيس الجمعية الإسلامية في بوركينا فاسو، والشيخ محمد باري رئيس شركة ببل. إليكم أهدي عبارة الشكر والتقدير، إن قلت شكرا فشكري لن يوفيكم حقكم، حقا سعيتم فكان السعي مشكورا، إن جفت حبري عن التعذير يكتبكم، قلب به صفاء الحب تعذيرا، أسأل الله أن يفتح لكم أبواب رحمته وغفرانه، ويسر لكم سبل الخيرات، وأن يكافئكم بالخير في الدنيا والآخرة. ونرفع أسماء كلمات الشكر والتقدير إلى المدير العالي لصؤون التعليم، لصؤون التعليمية، للإدارة العامة بوكالة تنفيذية، لخدمة الكتاب والسنة، فضيلة الدكتور أحمد حمد الجيلاني، اللهم هب له من حظ الدنيا بركة وخيرا، واكتب له نعيما في الآخرة حتى يرضى. وفي الختام أقول: صلوا على الحبيب المصطفى، وفي الصلاة حلاوة من ذاقها طابت له الأيام. Nous remercions le représentant des élèves, Issa Koumbem, pour sa présentation, sa prise de parole. Donc, nous sommes pris en contre-temps, donc on ne va pas s'attarder. On va aller directement au deuxième point. On va inviter l'élève Ahmad Djenepo pour une lecture coranique. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله، ولو أنهم إن ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا
ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسهم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم. ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا. وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما. ولهديناهم صراطا مستقيما. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. صدق الله العظيم. Remercions Ahmad Dinepo pour cette belle lecture qui apaise le cœur. Donc, nous allons passer au point suivant, qui est la parole du fondateur, Cheikh Ahmad Sanogo. Donc, Amna Koumadi, fondateur de mon ami Marcas, fondateur de Cheikh Ahmad Sanogo. Donc, on a indiqué au gouvernement de Mohan Aya. مركز من فونداتير يركان سام كاسنا احمد سامو. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. بدا لا لقيمات ميزيكوردي تري ميزيكوردي وجاء عنا إلى سليم سيدنا في البروفيت محمد صلى الله عليه وسلم. Et c'est le bonheur de vous payer à tous ceux qui ont suivi l'herbe jusqu'à l'heure de la rédemption. Aujourd'hui, vraiment, je suis très heureux pour la fin de la sortie des 19e promotion de Central Farm. Je suis content, mais. J'avoue que la présence de mon frère et de mon ami et notre commandant parmi nous, ça m'a beaucoup affecté.
J'ai senti beaucoup de sentiments quand je venais ici. Ces jours, dimanche, où il n'y a pas de travail, et pour l'amour de l'islam et l'amour de Coran, il est avec nous. Ça m'a beaucoup touché. Et je voulais lui dire que Allah lui donne la baraka du Coran. Ainsi que j'ai vu mon président ici, Alaï Mamassani, malgré la fatigue, malgré la maladie, il a bravé tout pour être avec nous. Et j'ai vu beaucoup de personnalités islamiques ici, parmi lesquelles l'envoyé, le président de la communauté musulmane, mon frère Sandro. Nous avons encore vraiment des grandes personnalités, parmi lesquelles le chef de canton de Goum et d'autres personnalités immenses, le docteur, puis frère des associations islamiques qui sont avec nous. Et beaucoup de gens sont venus de Ouagam. On les salue, ils le remontent. Merci, soyons vraiment la bienvenue à cette cérémonie. C'est pour vous dire que notre objectif au centre Al-Farouk de créer un homme de courage, c'est-à-dire un homme qui peut construire une nation. C'est ça que j'ai signé comme une mission dans ce centre Al-Farouk. Et Dieu merci, on a beaucoup réalisé. Chaque personne de ces jeunes-là, je peux les considérer comme une nation, c'est-à-dire qu'ils doivent travailler pour donner l'islam, pour donner la salie, et puis la prêche, la bonne prêche, à une grande communauté. Moi, je pense que la mission a été vraiment bien récompensée, à exaucer nos prières. Voilà, aujourd'hui, 19e promotion, 400 personnes, et on a pu quand même. On a pu quand même faire sortir ceux qui sont au Burkina ici, ils ont créé des centres partout. Au Libéria, en Côte d'Ivoire, au Mali, en Guinée, en Gambie, partout, et puis en Afrique. Je crois que c'est le centre par excellence aujourd'hui qui représente le Burkina partout. Quand on dit qu'il y a un concours de mobilisation des courants, je crois que c'est le centre Al-Farouk qui est lié pour représenter le Burkina Faso. Donc, moi, je pense que cette marque case-là, féminine comme garçon, vraiment, ils ont contribué beaucoup au rayonnement de l'islam et au rayonnement de la lecture du Coran. Ce qu'on a pu ajouter, c'est-à-dire, c'est la salat, c'est-à-dire l'autorisation de lecture du Coran. Il est même jusqu'au prophète sallallahu alayhi wa sallam. Donc, cette utilisation qui est faite par nos compatriotes égyptiens, mais nos coopérants égyptiens qui sont avec nous, où on va commencer la cérémonie en les honorant. Il y a six parmi eux qui vont partir cette année. Donc, ils sont avec nous. J'ai retenu beaucoup les commandants pour que quand même, ensemble, on peut les honorer avant qu'ils ne vont partir. Donc, nous avons les Turcs encore qui ont donné à peu près 18 machines pour coudre, pour les machines à coudre, pour les femmes, pour les enfants-là. Donc, ils ont fait une formation professionnelle, ce qui concerne la couture. Donc, nous avons des coopérants qui ont remis des machines. Donc, il peut quand même continuer sans problème. Donc, c'est pour cela qu'on va inviter tout d'abord à nos frères égyptiens. Je vais les appeler d'abord. Après, on va demander à notre commandant de venir lui mettre leur certificat de reconnaissance. Voilà, donc, qui est avec nous ici, Inch'Allah. Donc, salam alaikum. Fi hadi mouna saba, atakadam de shukri al-jazir. إلى كل الحضور وخصصت التحية لرئيس الأركان بمنطقة بوغو الحاضر معنا شخصيا
وكذلك رئيس الجمهورية الإسلامية ومجموعة كبيرة من الشخصيات يشهدون هذا الحفل. نحن جميعا نتقدم بالشكر الجزيل إلى الأزهر الشريف، ومن خلال الأزهر الشريف لدولة مصر الحبيبة. واليوم سنحاول أن نكرم، وهي مجرد شهادات بسيطة اعترافا منا بجميل إخواننا الذين قاموا بخدمة جليلة لأبناء المسلمين خلال فترة وجودهم. أسأل الله عز وجل أن يبارك في وجودهم، ونحن ممتنين لهم بكل ما قدموا من جهد في هذا البلاد المبارك، فجزاهم الله عنا وعن الإسلام خير الجزاء. وأطلب من فضيلة الإخوة الآتي أسماؤهم أن يتفضلوا هنا حتى رئيس الأركان يسلم لهم هذه الشهادات الشكر والتقدير. الأستاذ أحمد محمد موسى محمد. الأستاذ أحمد محمد مصطفى عبد الحميد. الأستاذ الشيخ محمد محمود سليمان أحمد. والأستاذ راشد عمر محمد. راضي أستاذ راضي. والأستاذ محمد عبد العزيز عبد الملك. والأستاذ محمود صلاح السعدني رحمه الله. أيها أبا النور، أي بأم ولدي، بسر قلبه. أيوة بيبارك أنا أصلا صغير وان دي من إنجرسيتي دا وان دي من قوانا كلا دم على يأكل كتر أو ما تسيرا بفي أوبو يه. أيوة أنا يدي أنا نمو فوقنا كنا نوية دي وان دم أيوة من الطول بلتي كنا تبلون بانتو أبدا دا دم كنا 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 إن شاء الله. أيوة نيكا بيبارك أولو خدمة. D'accord, on va inviter Monsieur le Commandant à la foule nous rejoindre. Thank you.
الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه جميعا. أسأل الله سبحانه وتعالى أن يعلي على هذا العمل بميزان حسنات كل من سهل فيه سواء بالقول أو الفعل أو بأي وسيلة من الوسائل، كما نشكر كبير الأمشيش العام وكل من يقول رئيس الأهل وكل من حضر وجزاك الله خيرا. ولكن الأساس أننا الله Thank you.
Nous venons d'assister à des remises de diplômes de reconnaissance, des attestations de reconnaissance à des collaborateurs. Nous voulons remercier les Turcs par l'action des machines qu'ils ont offert à toutes les filles. Donc vraiment, c'est un acte louable. Donc sans plus tarder, on va aller écouter encore les paroles de Dieu, exalté soit-il. On va appeler notre frère Abdul Ghani Bonkoumou. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها بإذن ربهم تحيتهم فيها سلام. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة فشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء تؤتي أكلها كل حين بإذن ربها ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون. ومثل
كلمة خبيثة كشجرة خبيثة فشجرة خبيثة اجتثت من فوق الأرض ما لها من قرار يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء صدق الله العظيم. Merci. Frère pour sa lecture. Maintenant, nous allons appeler une sœur. Il s'agit de Tarbado, Mariam Solih Tarbado. Donc, elle vient de Ouara. Donc, c'est pour vous dire que les gens viennent de partout. Donc, on a l'amélique d'abord en balançant sur Mariam Solih Tarbado avec la caramba. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة فتهجد به نافلة لك عسى أن يبعثك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ولا يزيد الظالمين إلا خسارا وإن
أما أنا نشوفه إنه هي مريم صالح تنظر أما هي على فقه علي بورا ولا أما أصلا أقرأ من كلام أقرأ من كلام كجمان دونك كما أنت يا إيرا رفع رمنا شو أمنا أمنا تا شهادة وقاجي دامنا سيسا مسلمانو كبوتيا الحمد لله رب العالمين عمنا الشهاده والوتي هذه اجازات زمانو تا عمنا الشهاده والوتي من زمانو تا تازا من الدنيا دونك وقتك قرون قصر من زمانو تا اجازات نمناتي هي راي العفيف ممثل راي العفيف دونك هذا انا لأنه كا إجازة دروب وفي عامل مسلمين وفي مطار يمكن إجازة سوف ممثل رائن حافظ سيرموني كا ريبريزانتا أمبا نينا في أمبارين أكانا إجازة دروب كا إجازة دروب ونرجو من أستاذ محمد مرسوبة يأتي في هذا الموضوع و وكذلك الشيخ راوي ياتي معنا حتى يقدم له اجازات في اسرع وقت. الشيخ راوي نعم أني أمباركم روح سبحانه في سكرين أم نعيني أجا زغري أجا مريم زغري أفنا في كرين أبنا نام مسلم كا يي دبلوم بول إن شاء الله الحمد لله والصلاة والسلام على رسول الله كما يعني تفضل على المشاهد شرح الآن توسيع الإجازات برواية خمس نعاس إن شاء الله على عدد من الطلاب المتخرجين من مركز الفور باسم بني إن شاء الله الشيخ راضي معوض إن شاء الله الحمد لله رب العالمين والصلاة على سيدنا محمد صلى الله عليه وسلم ثم أما بعد حتى نعطيه عليكم إجازة القرآن الكريم قراءة وإقراءة بالسنة المتصلة بالنبي صلى الله عليه وسلم مشافهة أي أن القارئ الشيخ المجيد والشيخ المجاز مشافهة ومناظرة هذه هي أقوى الإجازة تختلف عن إجازة الهواتف وهذه فبعون الله قرأ طلاب المركز المخرجون 19 قرأوا جميعا القرآن الكريم كاملا على فضيلة الشيخ محمد مقصوم في يوم واحد ثم جاءوا وقرأوا عليه إجازة في وقت استغرق حوالي شهر هؤلاء قرأوا حفص وهناك من قرأ بالرواية فسنبدأ بالذين قرأوا الحفص
الشيخ عبد الحكيم بن يعقوب. عبد الحكيم بن يعقوب. عبد الحكيم. طب صور. أين هو؟ أين هو؟ محمد بن يعقوب قولوا صلى الله عليه وسلم إسحاق عثمان عبد الرحيم آدم عبد الحكيم بن يعقوب بن سوبة آل بن صالح عبد الغفار عبد الله عبد الجليل موسى محمد طه خالد
عبد الغني يا احمد. عبد البصير عمر نيارة من فرع عبد الوهاب ناصر الدين كيفو من كيفو من فلان علي إبليس الثور ما علي إبليس الثور من ويبيع سليمان المؤمن صلى الله عليه وسلم محمود نصر الله علي بقوة عنده الحمد لله هذه الروايات كلها أخذوها إجادة لسان المتصل للرسول صلى الله عليه وسلم الشيخ طارق معاون برواية الحرس بن عاصم من طريق الشافعية. هناك عشرة متميزين أخذوا رواية الحفص ثم رواية الشعر فسيتكلم ميلادهم مرة بأمر مرة من ثلاثة نيلة يتفون من كل جزء نيلة تبلغ بدل هناك تبلغ بدل نيلة تبلغ من أساس رقم عيات فلاني كان مكتب إن فلان كان مكتب وقصر رقم عليه السلام تسيب ما سأل إلى دعوة بلدي دعوة ونجيب بلدي دعوة من دعوة دعوة تي إبن الجيرة توصل دعوة بكم نبي دعوة تي إبن الملكة توصل دعوة بكم نبي دعوة تي بلدي يمتوب لكمي سام ودعوة جدا لو يعك على هذا دعوة أول فنا بيني بيني صوف ني حفصي أمي كمان كني يوايبي نفعل donc pour tamer pour faire une rivière voilà donc allez mais comment tu veux mais pas de dire il peut être un homme naoui comme un tenté à belle jolie forme les crayons au sport c'est un homme intéressant donc il faut entrer dans ton terrain toi et moi vraiment pas pour avoir un homme on a un homme dans mon lit chaque fois pour les enfants de la yamlete إن شاء الله ستستمع أولا جزء بسيط برواية الشعر الرواية الزائدة عن حفص رضي الله عنه يقرأ سيقرأ أولا أعطوني كما حفصني شعبة كعدي فرنسي إلى أن أعطوني أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إتقان إبراهيم إلى أن يجعل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم لأبيه آزر أتتخذ أصناما آلهة إني أراك وقومك في ضلال مبين وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض
وليكون من الموقنين. فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي. فلما أفل قال لا أحب الآفلين. فلما رأى القمر بازغا قال هذا ربي. فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي. فلما أفل قال لا أحب الآفلين. فلما رأى القمر بازغا قال هذا ربي. فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر. فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون. صدق الله العظيم. الحمد لله عظام حكينا معه اكيد افهمينا ان شاء الله ديفرنسي بي ري اي لو ا دو او لو ما ويا ان شاء الله دو ان تيم اولي طال صار السلام بدرام الشيخ عليه الجزائر من بلد منيني أباركها أيام أباركها
سلام représentant la demande d'abord. On m'a dit que c'est ça.
الحمد لله رب العالمين صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ولا حول ولا قوة إلا بالله أمي على طلبة الله كتم بروح Okay, I'm sorry that I'm not in the bank. I'm in the Muhammad sallallahu alaihi wasallam. I'm going to ask Salim Abbas to come and do. But my Uma Chama kera yorra. Ola tifu na yutiwa. Tifu Uma Chama ke. Me mi fera afanya ke mule daru shakai ke. Daru shakai ku mi musmano ka kwa busiroi. Himatri kenilo kauli kano akeni kacheo da dake akocheo dranti akomusofu na bi amira ora chiamu korana dusi chukumu na kofu ando komusofu na korana dusi kutuma na ulala kacheo ora o korana bara alai amisa wabe tayrada fa uzala ahmad sanu aida rushakaiku Mi musuka kuran kusrai ada dalam nilai 2006 karena beli lima santa amshi 2004. Ustaz Ahmad Aceh Sirra kabaran dalam nilai 25 kono etajira ini sangat koro. Kebetulan fu alam nalar nabaya ke serat surat dafisu asiraka yurodo surat asiraka muslimun tak ke koro. Anye lamani dafiso kana se bima oye santam fulaye. Me 2006 kana bla 2024 musumani minu silaka korana dusi ambulo abta musumani keme ani muga ani konondomo. Musumani fana obingi korana ne fina dusira komi chemeno fana ba dusi chokomina. Obita ni kondisyon le, obishi, kumi chemanuta abichokomina, obiflake, obikalanke abichokora. Membarma o, musmanu, ofana siraka, o loro bimbo. Obo kanami keni, obo kanami kusisu nitleri. Otumana, oduna konkuru ufanana, mi konkuru internasyonali. Musmanu do okora bimbo, musmanu nuchira, Kata Dubai, kata Kongkong kiri. Kami dua orang di utara Tanzania, kata Kongkong ke utara. Waktu ini ramai Kongkong di zaman dua partisipasi. Kaya orang kafu, alhamdulillah balafu. Musman darul syakid akar kami memandang bafe. Musman minum lala, obo tahu waktu marakizura. Ama lomfungi na antara kongkuu kwa demshuto na na kumpora na kongkuu la antlani wote na kana amfu kwa nguru lowa kwa musumi hijara na kama masoro kulo kutumakuli darushaka ika karani musokorori lufuna antara alhamdulillah mifuru soro mewita mgo kana kana rogorora mgo kana nendo le barchispira uyu la serakana kwa akarapumi don akarapumi darushaka ika kama mamadumbi. Kwa madara shakai bibi na alondo dafisu. Musumano bita choko mina, nibi fika na kalanke shida lobara. Isi imanke katimesantamu orokani. Akake, diplomi bibulofana kwa hii arabu bibi ECPE. Ika nani tesi kwa nae miba irakafo, ita banando bi iroche imka kwa. Kutuma ni test kira ni gena kutuma dar shakai bida. Musman do bi, do hakili gaji, do katili, me do bi, do kasuma. Me bela gini bini rosoro, bitara choko mina. Kutuma abi lo jati da mina gina. Depa da mina, yele aflana ni jama mi kwe. Musman mi musiliye, yi mwo kuta anipo noto. Ulu lo klara. Kutuma mwala fu, Kadwoke, anga karamarochei, kadwoke, nababa bela jini. Yarabi, barami kira, alakake, ae reja tikusu. Alakake, sinyansi.
وغاتي كا قرون قصو أم برتنا كما جايا من كلام قرننا وكما أبي أجير فنكي كما أي تركيون كا ريبريزانتان لنا تشوفنا تركيون المنشين ديرا كنا أبي كلام كي دون لو بي أجير كي وكا مترس ربي الحمد لله دو ربي ديبلوم بيان رأى وكا وشدا كو ديبلوم فنصر دون أبي قرانا كلام كي وتمنو كو في مواد انجينيا جينا كانو كي فرانسي فانا بي نو دلالا اوما مانشي كانا فانا بي اوكي بارا كو يجمعي اصلا ما مسلم نانا ما كوكا بلا ابا كا جينا دون نفين تي ابي سي فانا بارا ميتي دو بارا فانا كانا فكاني سي كو ميتي فو يتارا دون اولا كو يمسلم فانا كاسي كاتو كي سوشيتي كو يا ربي الله كاشيني كنا دانا دون مسلم تان كو نتوني do fana bi bo yoro ra abeti bo ko wele amna o togo wele ka aji haja sangrima musomi amma tama ma wotma na yi kangora ba abbo wa adu amisko na bana ma mama mage kana ma se mina amna mo tanka diplom ti alema abija ko ti ani al haja rabiat sanugo insha Allah ane fana ko diplom ko dafa amma dame don kurama grusi bana karamogo we examine tina karamogo ko mbarake no bufu ama ko sahaba hatta wa usal fu kana abu samad usal abu samad usal abu rahman usal ishaq katabla an korake mami kasim san ani ambal manso hasana trawri amen mun bela gelen fu ala ko bela gelen sahaba man ambi ambal manso mi wele tene tene o tole ko sayyidatu sharifa harun bera mi wagadun mi kora wagadun bera و تمنين كوفي أمبر مانسو ممينا وي مريم صالح تربغدو من وغدو ألف نبرا وغدو سوا و تمنين كوفي أمبر مانسو عائشة أبو بكر تراوري من بوغو ألف نبرا وغدو و تمنين كوفي امبار مانسو حواء ادريس مدراو من واغا عليكم نقرا واغا و تمنين كوفي امبار مانسو فولباتو محمد مدراو من بوغو عليكم نقرا واغا وتمنين كوفي امبال مامسو رحمت عبد الرحمن رابو من وغدو كونكور كرا وانا فينا كشادا دو مي كرا تيمي يقولو كرا رحمت عبد الرحمن رابو غادي تروكا بريمير ليج وتمنين كوفي ام اوبس مرجانا الياس بدراو من سايل عادي انا بقول دوار وتمنين كوفي ام اوبس خديجة خالد ديرة من واقع اللي قرأ وقال قلت من قفة أن أخص خديجة صالح درامي من بوم اللي قرأ وقال أتانا وي أمبال ممسو ثويبة إبراهيم سنة من واقع Nous sommes en premier lieu dans la mini, en bas de la mousse, à la Zangiri, à l'infantin d'Adien, donc les Gagnis, à l'Hadja, à l'Adsanou, à l'Ekatin, à l'Ekatin, à l'Ekatin.
ننادي الأخت خديجة كبرى علي ساكو من نيجر ني أمبانامسو خديجة كبرى علي ساكو علي برا نيجر منا تجارة كبرى نسي أمفي إن شاء الله. ننادي الأخت بنت محمود سنغري من نونا على برا نونا وننادي الأخت زهراء مختار رحمه الله سامور من بوبو وننادي الأخت آمنة يونس تراوري من ساتري وننادي الأخت مريم أبو بكر جمزوري من وابا وننادي الأخت جميلة سعيد دابو من وابا وننادي الأخت بشرى عبد الله زغري من طنبوسي وننادي الأخت مريم عبد الرحمن كواندا من بوبو والأخيرة السيدة حليمة شريفة عبد الله سانو من بوبو. كان يوقع شادي وورقة لجيب المعمول بما يجونا جونا كبان سيبو. كتير كا جيب المعمول ولو يسيرا كسور نترس كنتا يلزمو كوفي. نعم نبريمي ولي وطوكو شريفة سنون فقالوا من تفرقها وسالية مريم كوندا ديكا ديكلومي والثالثة فاطمة زهراء سنون والرابعة ثويبة سامي والخامسة بشرى زغري والأخيرة خديجة الكبرى صافو nga ay ni sira sawe musmanu ba shahada diri ya paba kumpuliwa shahada kumloto nga ilang ni nang program ko ti kumpulay nang karman ti yolo ngi ko ngi lo kay basa na ngi lo ko isa nanda yolo ba ni qurana karam ni dusa nen hasa ta donc amna na talla ni ke aiwa parenga representanga kumakana aiwa kasoro kanata bara ere kunche ni kwana kanae ani gogo ngama ini parenga representanga ato mushu nice asi
بسم الله إمام قرأ سبل قرأ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبه يستعين ولا حول ولا قوة إلا بالله ثم أصلي وأصلي على المبعوث رحمة للعالمين محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد أيها الحفظ الكريم أشكر أو شكر الموصول إلى جيش الأحكام في خروج الأسود والشكر الموصول إلى آبائي وأمهاتي ثم أشكر الشيخ المشرف العام أحمد محمود صنوبر فالشكر الموصول إلى جميع الإخوة والأخوات. أيها الحفظ الكريم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أمبيت أمنيني على التغفى أبوشي سنطرم على كامبلة جديدة على كبيرية إن شاء الله بجرد أكبر الله لقد غفر لك انما ان كسي وبدان من مصر سنتي من محمد يا نبا سوى نجي من بين ان ين على طرف على كان نور يا ربنا كريم ما دام سبحان الله تمن كف امبي اما سكرتو ni jaro ka nyama ba ambofu era je nga fuku do ko fe fe be fasoka orsi ko fe me fori ni on fa o na on so ko fe ma yi ni ala o tana fe أراك أبارسة فرن مغيا أما مكي نعفكي نوي المؤسس الأول لمدرسة السلام الشيخ محمود السفور يرحمه الله على قحنانا أراك الله يرسل وفي مبا مؤسس وجمع وفنا نكفو نوي أراك مكي الشيخ محمود سنور انا قبلني يوم به انا قبلني يوم به انا جي يوم به كلا يوري يقوم ما انا كرم وقوة وبيع انا جي يوم وبيع امي بلا جي نفو امي بلا جي تنبالي جي مانجا كما جمانتي امو فعل نفو ريكي نصف أكيد كان لا يرين أفوري دي بيبنا لكا كان أفور لا يرين أكاو بونيما أكاو بونيما نانا نانا كفو أكا كلي فرميسي فوتا بسرامي
والحمد لله لما يكما بيدا لما جاء كبيرا كبيرا جنفا ربك هم عنين على وطرفة على كم بيسا وباما فتولا أني كتولا هم فكاي من دون دفرا وانجا جمع بيلا جنفا وفي قامنا منا منو بي جمعنا برسلا ألا تقول تمنين قفانا برسل تمنين قفانا وانقو بركة الله وفوري جوما وفوري جوما اللي دي ألا قدو فرحة سيسا ألا قا باركة نفع ألا قا باركة باي نوايا قوما وفي ينالي كرم جفو نوي شيخ احمد سنوي بابا ياشي فرو افكني ما لانه يجي يوم في نيام افو كوبي نينا كون نينا رابا ما دو كان تشو باي البارا من كومبو اه وبارا بالو كما نبي دو كان تشو باي لا وانا بوكا شيخ احمد سنوي هو يرين بارو كمبيا كمبيا كافو كبارك الله ببارا من بارا بالو نيني كياما يرين أبلاي نيني فلاي كجمناي كلام دي ومانا بوتي نيني جو جمعي وحيرين والتبارا abi mwana ndo doya jamana ku abi si chere ki chaya ro khabu furi di fa ala ka hina la ani de al baraka aburu me baraina na baraka ke ho bela jeni karamo la babu bela jeni abu bela jeni wa imama ni chefu mu ni chefu pala ka baraka ya fa kofe قالوا فوري فانا دي كلام دي مما قولوا من سرعة السباري وقواتوا بلا سيغان بارا باي كه آقو فوري كاين لابدوم را قو كلام آيكا اللاكي لسوس اللاكي راي أبي سيغا تاي نو تاي على مساس لانكي لفولو آيا اللاكي لسوس را قواتا جيجا حليل إنا فاق رنفو جيجا رجوانا فاق رنفو بويان نو كلا باركا بيبو أبا كلام على طول نويانا قدل سنونا بتمنى بابا بشوفكا أفر غاندي بانو ما تشمانا أبو سوزان تيمي كارلا كو ديمي نو يرينا أن نفلو نموانا السوالو بارك بابو فوزرين نو جسد نو بجيجا فانا قابل قبل ذلك نو كيانا قلنا وهمي حفظ منا فتيني أفتي بلون مجا توفل دينينا نو يالنا نمرانونا مغم ويالكم وبرد بارين حكلنا نفلنا أقول بلا جنينا بيس لمياني بويا ee nesa ma bere awu tabe kunya ra papa bere jenifo ka bere jenifo le mando kala ka baraka bi sorola kala ka gresi okuni kala ka gresi mu mado kala ka san hera ja kala ka san re ga awu ra anku bise ka kuma mi fo koni aboto baba ka kuma ufleni Un wakifu na kwa hindi.
kumaru la sosere ya yola heka kwatu nyinga ne fisa ba yola mo kora am de yola ti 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 baba kwa na ya ambe na so ba mo ambe la gele la ni mo le ala abe so ba mo allahumma ijal jamana jaman marhuma wa tafarraqna min ba'di tafarraqa nasuma wa la tajal fina shaqiyan wa la mahluma birahmatika ya arhamar rahimin اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم فرج همنا ونفس كربنا واقض ديننا برحمتك يا أرحم الراحمين اللهم آمنا في أوطاننا ولا تجعلنا من العائسين سبحان ربك رب العزة عما يصفون والصلاة والسلام على جميع المرسلين والحمد لله رب العالمين الحمد لله سيدنا عن ذاك الذي كتب لي سبحان الله ني انا اقل كان من ما فرشنا وين ما دوروش ما كان باين ترقط بنتك ان شاء الله ان اليوم فرشوا ما بقول قال لي طاقه ما نورش على البركه بالون على كليا او على باي بالون من السلام سلام donc ñana nga ko continuer obi do yaala la bu ci baba fa da so abakar jani abakar jani o na so ne lu bana ta gere ko baya la donc ko ngi ni program ko ko mana ay wa pare nga le da da ko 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 fe ay wa totora dole amu fara nyawana me yana na go do nyawa ye aywa amna araw lameni ke ambalo nsuf la ba kala na kalama on awu sabari amu lameni ka go do o ke anka activity la bay no amna ambal man che nsu ambal man su le aywa no ye Aisha Traore أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من جاء بالحسنة فله خير منها ومن جاء السيئة عبت وجوههم في النار هل تجزون إلا ما كنتم تعملون وقل الحمد لله
صدق الله العظيم. أيوة أمام برمو شوشو نوي عائشة تاوي أيوة أي رسي جارة ني كلام جيماني أيوة بيلا جيني فانا باقامو ني تيمشو بيقول أغسر علي نقول نعم كمو كلام ني برمو تيمنو بيجا نعم كلام بيكرا من أنا آيات سيريا أني مركزي رن نفا إرف وراوي أي نومي بلابو بنا أني بلنا إرف وقا دونك أكا نوم مركزي مغو ريتنتي فانا سامبه أي رغفو ريتنتي ماني فانا أسرا يلنو difficile tani mo gamba fe asuka kuma sai ga premier septembre obuna mukabala ke adi konkuru obuna ke premier septembre donc yano che ni mo gamba ni debi mo gamba fe aywa abase ka contact tani markaz hoye asika kabo sebe mo so abase ka para nu ni europa mo gamba fana ta donc ayi ra ka ko shurutu wemi denga bbc arab soro akasi santan akana tere santan ni shegi aywa wote mino ko fe aka visite contre visite aka visite la ira fo hepatite dara ala hepatite de kana ke ara ala donc sarafana kulli uma ko no yewa bi ore donc olo yi shurutu ye abele bele ona afri domina donc bela dina yi nino ayi nino bela ene tra mo ko mena adin to sere akase ga tiya ko sa akase ga soro ga ngene donc il est la mente markaza opaka bo ri nore ala nero le nda no kursa diga markaza ye na pada bo ni nyam mo hawa o ba hun du kinaka ani zen ba bu kina donc nero le nda no kursa diga ri nore pata me sin mo ha ali kenne an an ko kura rona wela ndona mara da 1er septembre donc ni nga fa son mo don gulu sa fi 1er septembre na pataye wa ga ni bo fa jili donc 1er septembre ni la fontura donc condition mise le bébé ya bigara yi un pila ani aywa ay man ni ni tar sebra mo ni avatar ni pati be ani attend tar bébé c'est arabe ani yawda me كل ما ويلم تي ا تشوفه لا يودا يوم نبوا دونك نني نوا رام دي كونديسيون كايسا بما ان يغني طول لي او طون بام بولسي ابي يوري الى وقت ما دونك نان با الى سيوني دي طول دو كارمو يا لو ما نين دوسي دونك نان بولا سانا سويبا رحمنا بالله شو سنه سويبا لبنا انا كان لا بانك قدام الدور وين اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أخذنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات
فقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب صدق الله العظيم. أما أمرك كان كان يمانع وما أريد أن أقولنا ما ترى موجود ما نقول وفوا نعجو سيدين كلي من هذا كان كأم سرقة وده كله نعم نقول إن ليش هاي رأوا له خديه بنا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وغافر الدرب شديد العقاب ذي الطول لا إله إلا هو لا إله إلا هو إليه المصير ما يجادل في آيات الله إلا الذين كفروا ما يجادل في آيات الله إلا الذين كفروا فلا يغرك تقلبهم في البلاد كذبت قبلهم قوم نوح والأحزاب من بعدهم وهمت كل أمة برسولهم ليأخذوه وجادلوا بالباطل ليدركوا به الحق فأخذتهم فكيف كان عقابي وكذلك حقت كلمة ربك على الذين كفروا أنهم أصحاب النار الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم